بسم الله وولد ومنفس قدوس أهدو أملاك أمين أول تفلالي بوتا أول تفلالي هنا تاتكوينكم نزي منفساوي مرها جورا مكتال تركو أرثوذكساويان بملؤهم بسم እግዚአብሔር ሰላም ኩለኩም ፈቱ ሰላም እግዚአብሔር ምስኹላትና ይኹን አምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ አብድመና ናይን ሰዓድመና ወሰኸነ ሰዓት ስለዘብቃና ተረፈ ጊዜና ባሪኹ ቀድሱ ክበና ብረድኤት ዘይትፍለየና በመልጃ ዘይትፍለየና ዲና ቅድስት ድንግል ማርያም ኩሉ ጊዜ ምሳና እያሙም ሳና ሆይና ንነጋገሩ ሁሉ ክትመርሐና ናይ ቅዱሳን መላእክት ተራዳእነት ናይ ቅዱሳን ናይ ጻድቃን ሰማዕታት በረከቶም መልጃው ምሳና ይኹን قدم كبل كم تذكروا أبز حالفة مرها قبرنا نجار أبو ويتمرت أبو بزبل زلعلنا يو قدات نيروم بحفشة كم توي ينيرو زلعلنا يو مسرة توي نجار الزخاخرنا نمحلاف لأكل هايمانوت كم تقدس يوداز بولو هايمانوت استوهابتن استجلساتن بمن ببعلو بجزيابير استوهابت استجلسات حدا جزي فسيما نقدسان استوهابت كم زخانت رينا نيرنا سلازي أبو مالت أو حوارياتن أو نبياتن تمسريتهم كرناع مأذن إمنهم كريستوس غيرهم زسبه زمهروا زنبروا زحلفوا هايمانتهم حليهم هايمانت تقبلهم هايمانت بهوت جليسهم نتزس عبهم سبون أو كريستوس كبك عم إنتان صحيفهم سبيهم بهوت بمصحف زمرحو كم زخون رينا نيرنا سلازي أرثوذكساوي أستمرهم هوتهم زنبر لخونات كله دهسيسنا نجار بيت كريستيان وي بزعبة بيت كريستيان زلنا أفلت أن خن الردا نجار أبو مرأي دلاي مخانو علنا نيرنا أبو بستفعل عليه ملك خفولي خليهم بزمن ببوتها بسرحهم بقانقوا بالتفعل عليه بوتها خونات خفول كم زخلون حاد زرنا يقداي بزمن كنا ملكلنا تي عبلا لا يزخونا أكفافلا قدما نقياز نبرو او غزي نقياز نبرون دهره نقياز نبرون إلنا كنخفلو من خلينا تفلالي يكفافلالو ግን تعبلا لا يزخونا بز መልክዕ مخفالي كالي قدما نقياز نبرو ابو اواን ናይ ንቅያ ጉባኤ ዝነበሩ አበው ብድሕሪ ዝነበሩ አበው ኢልና ክንخفلهم ከም ንخل بቦታ ቅድም ኢልና ከም ዘልዕልናየ ናይ እስክንድሪያ አበው ናይ አንጾኪያ አበው ናይ ሮማ አበው ናይ ኢየሩሳሌም አበው ከምኡ እናበልና ናይ ተፈላላይ ቦታ ከም ንጽውዖ ማለት ከም ንጽውዖ نعمت إن قدوس غورغوريوس زين زينازو زانوسيس باسيليوس زنبر بوتا كوبديوكيا زبحال بوتا كم زنبر سلازي نايزيوم عبو نابلنا ببوتا كنخفلهم كم نخيل بزنبرهم بسرحمون زادهولو تخرج زهولو سرح مالتي أرثوذكساوي سرح وي منفساوي سرحون بو بالتفلالي منجد كم زخفلنا يمزري قانقوا خنو بالكلنا صحافلو زمهرلو زنبرلو قانقوا مالتي بمنتاي قانقوا يمصحفهم أمنتاي محبرسب تناغاري زنبر قانقوا تطقيمهم يمسبيخهم زبل علعلنا نيرنا ስለዚህ ነገር አበው ምንታይና እንማር ዝብል ሓደ ሰለስተ ወይ አርባዕተ ዓበይት ነገራት ሆና علعلنا نيرنا ኢና ትናይ መጀመሪያ ቅዱሳን መጻሕፍት ብዝግባእ ንምርዳእ ንምንታይና ቅዱሳን መጻሕፍት ብዝግባእ ንምርዳእ ክንብል ከለና አበው ማለት መሰረቶም ሐዋርያትን ነቢያትን ዝገበሩ እዮም ስለዚህ መድን ዓለም ኢየሱስ ክርስቶስ ንሐዋርያት ብዘምሃሮምን ካብ ሐዋርያት ብዝተቀበልዎ ዞም አበው ዚኦም ካብ ሐዋርያት ብዝተቀበልዎ አምሂሮም በህይወት ገሊጾም ንዝቅጽል ወለዶ ዘሕለፉ ስለዝኾኑ ስለዚህ ቅዱሳን መጻሕፍቲ በህይወቶም ዝገለጹ ስለዝኾኑ ነገር አበው መምሃር አገዳሲን አድላይ ምዃኑ ሪና ነይርናይና ነገር ቤተክርስቲያን ንምራይ ነገር ቤተክርስቲያን ክንብል ከለና ባህሪያት ቤተክርስቲያን ይኽመጸና ነገር ቤተክርስቲያን ማለት ኩላዊት ያ ሓንቲ እያ ቅድስት እያ ሐዋርያዊት ያ ስለዚህ ዝኸዓ ቅድስና በአበው ተገሊጹ እዩ ቅድስና ክንብል ከለና ቤተክርስቲያን መስራቲ አባዓሉ ቅዱስ ስለዝኾነን ናብ ቅዱስና ስለተበቅዕን ቅድስት ያትባል ስለዚህ ዞም አበው ዚኦም በቅድስና ተመላሊሶም ንቅዱስ እግዚአብሔር መሲሎም ዝሓለፉ ስለዝኾኑ ናይ ቤተክርስቲያን ቅድስና በአበው መልክዕ ንርእዮ ስለዝኾነ በኦም ዝግለጸልና ስለዝኾነ ሓንቲ ክንብል ከለናውን ሓንቲ ቤተክርስቲያን ዝገብርዎ ናይ ኢቅበተ እምነትን አነባብራንውን ሓድነታት ሰርሕዎ ስራሕን ናይ ቤተክርስቲያን ሓድነት በአበው ጎሊሁ ዝተንጸባረቀ ስለዝኾነ ነገር አበው ምርአይ አድላይ ናብ ኩላዊት ክንብል ከለናውን ዘን መሰረታዊ ናይ ቀኖና ዝተቀነነለን ወይ መሰረተ ሃይማኖት ዝተደንገገለን ጉባኤያት ሰለስተ ዓለም ለኻዊ ጉባኤያት እንብለን ዓለም ለኻዊ ጉባኤ መልክዕ ዝሓዘ ቀኖናናውን ምክንያቱም ኩላዊት ስለዝኾነት ዓለም ለኻዊት ስለዝኾነትና በዚ መልክዕ ዝግለጽ ስለዝኾነ ሐዋርያዊት ክንብል ከለና ቤተክርስቲያን
كم تزلعلنايو حوارياوي كهنة اللوا حوارياوي مصحف ترجمة اللوا حوارياوي هيوت اللوا إذا كله جنزب غيرهم بس من قد نيرهم حوارياوي كهنة تقبلهم حوارياوي كهنة زقبلوا حوارياوي كهنة تقبلهم حوارياوي كهنة زقبلوا حوارياوي كهنة قصل زجبروا ناي حواريات ناي مصحف ترجمة تختيلهم مصحف تزترجموا زمهروا وزنبروا مالتي سلذ خونو نجار أبو مرأي أدلائي كال عبي نجار خنا العلتوينا نمزخار زأكل تاريخ بيت كريستيان ونمردة نجار أبو مردة أدلائي تاريخ بيت كريستيان كنجار أبو فلي خازر رأي يكونن هوتهم تجادلهم جدلاتهم كله تعمراتهم كله بيت كريستيان كتبه كلا نعابو تاريخي زلعل كم تقدم إلى زلعل هون عملت نبيت كريستيان تاريخ كنقول كلنا زم سلست عبيتي علم لخو جبايات عبللت يوم سلست عبيت عالم لخا جبايات خنا العل كلنا خا عاوز نبورو أبو إنا خنا العل عاوز نبورو أبو زنبورو ما استواسو بيت كريستيان كم يجيرون كم زحلي وبمتاي ملك إملالس كم زنبورو نمنافق أن كم يجيرون كم زرتعو تاريخ بيت كريستيان مالت تزسلز هنا بيت كريستيان أم مدر زلا ناي كريستوس منجستيا ناي كريستوس أم مدر زلا منجست سلز هنا تخا زي أم مدر زجات من نجار كل خجات ما قدني أبو زجات أمون سوي سلزي تاريخ كنا بالكلنا بيت كريستيان زجات أم فتنا كم يجيرون كم زحلفوا كم منتها ما يجيرهم خمس صرحوا إذا كله كنا العلكلنا عبوا إن أنا العل سلازي تاريخ بيت كريستيان نجار عبون جناس أتلكوا اللي هو ينزر أي درجة يكونن مالتي إذا لنا بحافة شاجن إذا كله مالتي مالتي لنا نيرنا دحنتي ما أخل قدينا ما أخل نجرنا كله عم نجرد هنا زنورم نجر تردينا ندحنا تأمون نجرات خنجبر خنتجبر خننبر نجر أبو مرأي أدلى كم زخونا كاب ملا توسنا نمزخر زأكل العليه لو ما أنت تخرج نجبره حق ناي نجار أبو ناي استمروا تخرج زخونو ثلاثة عبيت نجاراتين أخنا العل ناي أبو ناي تخرج ما أخذ زخونو ثلاثة نجارات بوزح نجار ده يسوم يمكن تم ثلاثة خنا العل نمردع بناتنا عقمين نمردع بزبق عنا بزخ لنا لكع مالتي بوزح نجار يوم صريحة ممكن كافتم بوزحات تم ثلاثة عبيت النولم أبوهم تخرج غيرنا إن أخنا مهار تناي مجمرة سرعة بيت كريستيان تخرج غيرهم يوم زمهر زنورو أبو سرعة بيت كريستيان تخرج غيرهم سرعة بيت كريستيان حليهم سرعة بيت كريستيان كحلة سرعة بيت كريستيان بخمي ملك كحلة كم زلوا وون زمهرون زنبورن سلازخونو مالتي سلازي وانا تخروتهم زنبرة أب سرعة بيت كريستيان كلتها نجارات خنا الكلنا نعملت بيت كريستيان توفيتاوي تياك علاوي وصحفاوي كوني خلي توفيت علاوي وصحفاوي سلازي علاوي يكون صحفاوي ناي بيت كريستيان توفيت ناي بيت كريستيان توفيت نسرعة بيت كريستيان نمحلاي وي ناي بيت كريستيان أقلقلت نمحلاي زلوا إجام أدخلهم زسرحوا مالتي زامهروا مالتي حزق قانونان دوغمان نبلينا قانونان دوغمان يلنا العلينا دوغما مالت بتز تنجر لكع زنبر مالتي قانونا مالت اتي دوغما نسو بخمي ملكع ختجبر كم زلوا زرزر افصاصما مالتي زرزر افصاصما نايت دوغما مالتي كل تنجر خنا العلنا امنت ጥምቀት ሓደ ዶግማይ ዘይተጠመቀ ድሕነት የብሉን እዚ ናይ ወንጌል ቃል እዩ ናይ ማንም ቃል ኣይኮነን ማርቆስ 16:16 ከም ተገለጸ ዝኣመነ ዝተጠመቀ ይድሕን ይዝብል እዚ ዶግማይ ዘይምጥመቀ ኣይከኣልን ወይ ዘይተጠመቀ ክድሕን ኣይኽእልን እዚ ዶግማይ ከመይ ክፍጸም ከም ዘለዎ ከዓ ስርዓት ይስራሕሉ ማለት እዩ ቀኖና ማለት ንሱ እዩ በከመይ ክፍጸም ዘለዎ ህፃናት ክጥመቁ ከለው ክማላእ ዝግብኦ መሰረታዊ ነገር እንታይ እዩ ምናልባት ወንጌል ከይሰምዑ ወይ ወንጌል ከይበጽሑም ብዝተፈላለየ ምኽንያት ከይኣመኑ ዝነበሩ ዓበይቲ ከዓ ክጥመቁ ከለው ኣፈጻጽመው ታይ ክመስለሎ እዚ ከዓ ቀኖና እዩ ናይቲ ዶግማ ዝርዝር ኣፈጻጽማ ማለት እዩ ናይቲ ዶግማ ዝርዝር ኣፈጻጽማ ኣብ ስርዓተ ጥምቀት ክንደይ ካህናት እዮም ዝሳተፉ ታይ ዓይነት መጽሐፍቲ እዮም ዝንበቡ ምክንያቱም ኣብ ማርቆስ ወንጌል እዚ መጽሐፍ ይነበብ ካህን ከምዚ ይበል ቀሺ ከምዚ ይበል ወይ ተጠማቅ ከዓ ከምዚ ይብሉ ይመስክር ዝብል ነገር የብሉን ዝኣመነ ተጠማቀ ይድሕን ይዝብል ስለዚህ ጥምቀት ከመይ ክፍጸመሎ ኣየናይ መጽሐፍ ይዝንበብ ካብ ወንጌል ኣየናይ ካብ ናይ ሐዋርያት መጽሐፍት ካብ መልእኽታት ኮን ይኽእል ኣየናይ መጽሐፍ ይንበብ ካብ ናይ ስርዓት መጽሐፍቲ ኣየናይ ጸሎት ይዝድገም ንምንታይ ሰብ ክጥመቅ ከሎ ጸሎት ሃይማኖት በል ዝበሃል ጸሎት ሃይማኖት በል መስክር እምነትካ መስክር እዚ ነቲ ዶግማ ዝኾነ በኸመይ መልክዕ ክፍጸም ከም ዘሎ ዝሰርዕ ስርዓት ወይ ደሞ ዘርኢ ስርዓት ማለት እዩ ቀኖና ማለት ንሱ እዩ
ቀኖና ማለት ንሱ ስለዚህ አበውን ኣብዚኦም ትኩረት ገይሮም ነይሮም ማለት እዩ ስለዚህ ስርዓት ጥምቀት አፈጻጽማና ካብ አበው ብጽሑፍን ብቃልን ዝወረስና ይትውፊት እዩ ማለት እዩ ካብኦም ተዘይን ወርሶ ነይርና ሕዚ ስርዓተ ጥምቀት አፈጻጽማና ዝርው ይኮን ነይሩ መልክዕ ዘይብሉ ማለት እዩ መልክዕ ዘይብሉ ስርዓት ወይ ከዓ ቀኖና ክቅንኑ ከለው ከዓ ደስ ዝበሎም ዝተርአዮም ተዝኾን ጽቡቕ ይዝበልዎ ኣይኮነን ታይዳ እግዚአብሔር ዘቀበሎም بخمي غيرنا خنفصمو يلوم نسوم نእግዚአብሔር ዝቀረው በህይወቶምውን ንእግዚአብሔር ዝመሰሉ ስለዝኾኑ እግዚአብሔር ብዝገለጸሎም መንገዲ ጥምቀት በخمز መልክዕ ክፍጸም አለዎ ኢሎም ዝነገርና ማለት ዝነገርና ስለዚህ አበው ማለት ስርዓት ቤተክርስቲያን ሕዘላትሉ ናይ ቤተክርስቲያንና ስርዓት ዘቀበልና ማለት ዝሩዋን ከይንኾን ብትን ዝበላ ፈጻጽማ ከይህሌና ብትን ዝበላ ፈጻጽማ ተዝህሌና ሓድነት ይብለና ስርዓት ተዘይህሌና ነይሩ ቀኖና ተዘይህሌና ነይሩ ሓድነት ይብለናል ናይ ምሕደራ ሓድነት ይብለናል ናይ አፈጻጽማ ሓድነት ይብለናል ስለዚህ ሓንቲ ቤተክርስቲያን ንብላውን ከስእነና እዩ ዝነበረ እዚ ናይ ቤተክርስቲያን ሓድነት ከይንስእን ምእንታን ቤተክርስቲያን ተርጉምና ተረዲና ክንነብረሉ ዘኽእለና ስርዓት ዝሰርዑልና ማለት ቀኖና ማለት እሱ ስርዓት ቤተክርስቲያን ማለት ንሱ እዚ ደጋጊመ ከም ዘልኩ ብቃል ክኾን ይኽእል እዩ بصحف كوني خلي توفيتهم جن الله توفيتهم جن الله نعم لتوصل خنا قدميت ملأكتو نتيموتي سودا أبزل آخر المعرف سلسته بزعبة إبسكوبوساتن بزعبة دياقوناتن يزلعل بزعبة إبسكوبوساتن بزعبة دياقوناتن يزلعل كالعل كله تايزبل إبسكوبوس كالعل كله توصلنا كالعل نقفا زيبلو بميزان زنبر نبعل زمالخة زجزأ بسرعة زنبر ناولي زرزر كم زناولي زرزر إذا حيزنا إذا حاب التفلي عفز عزم سرعة حق نخوص قلوا سلازلو نابنت ناي سينودس مسحفت زبالو لو 4 مسحفت لو قصوا لو تأزازلو سرعة تسيوننا أبطليس زبالو زيهم بحفشة مسحفت كيدانيهم زبالو ناي سرعة مسحفتهم زوم سرعة ناي بيتكسيان ناي سرعة مسحفت الصحافلنا أبو خا ننحدهم عفليهم ننحدهم فليهم نظام حزب بيتكسياننا زفصم አገልግሎታት فليهم ዝርዝር አፈጻጽማ አውጽያሙ ለለው ማለት ናምነት በእንተ ኤጲስቆጶሳት አለው በእንተ ቀሳውስት አለው በእንተ ዲያቆናት አለው በእንተ ህዝባውያን አለው በእንተ ቁርባን አለው በእንተ ጥምቀት አለው ዘይለን ናይ ቤተክርስቲያን ስርዓት የለን እዝንረኹ አብዞም ዞናዮም ናይ ሲኖዶስ መጻሕፍቲ ናይ ሲኖዶስ መጻሕፍቲ ዝተባሃለ ከዓ አበው ዝጻሕፍዎም አበው ዝተናገርዎም ዝተጻሕፉ እዮም ስለዚህ ስርዓት ቤተክርስቲያን በخمزيهم ዝሕልዩ ነይሮም ስርዓት ቤተክርስቲያን በخمزيهم ዝሕልዩ ነይሮም አማስ ወንጌል ምዕራፍ 5 ተጀሚሩ ክሳብ 7 ናይ ስርዓት አስተምሮታት እዮም መብዛሕትኦም ናምነት ብዛዕባ ምጽዋት አሎ ብዛዕባ ጾም አሎ ብዛዕባ ተፈላለዩ ናይ ክርስቲያናዊ አነባብራ ገልጽ ዝኽእሉ ስርዓታት አለው ስለዚህ እዚ በኸመኢና ናብ ሕድሕድ ኦርቶዶክሳዊ ህይወት ክወርድ ከሎ ከዓ ታይታ ዓይነት አፈጻጽማ ይሃልዮ በየናይ ስርዓት ይመርሑ ስርዓት ክንብል ከለና ቀኖና ክንብል ከለና ከዓ ብአበው ተገዚቶም ቀኖና ኮይኖም ግን ቀኖናኦም ዘይመሓይ ስርዓታት እውን አለው እዚ ልብ ምባል የድሊ ቀኖና ስለዝኾነ ከም ድላይና ኩሉ ቀኖና ከም ድላይና ነመሓይሾ አብዝ ደለናይ ቦታ አብዝ ደለናይ ኹነታት ኮይና ነመሓይሾን ዘይነመሓይሾን አለው كم تزولكو مدينة على ميس كريستوس كنصوم كم زلنا نجيرناي عمنتاي خونتاتن كندي أصواماتن كم نصوم جنا هنا جرنا كندي أصوامات كم نصوم بخماي ملك نصومهم كم زلنا معز نصومهم كم زلنا عز سرعة النبي تكسياني أبو يمنا جيرومنا أملاخ بزجلس اللهم متن مالتي سلازي نجار أبو خن مهار كلنا سرعة بيت كريستيان بتنقعن بزجبان كنردو بزجباننا متن خنردا يحجزنا مالتي خنردا يحجزنا كم تبل خو عالم لها خاوي زن عبيتي عالم لها جوباء زبهلا نكيا قسطنطينيان إفسون نين أبزين أفتنا مجمرة جوباء نكيا زبهل شو عت أنقص هايمانو دنجي قوم نيرم نعمل بعهد أملاكي لهم بجزاير أبي لهم ونعمل بمنفس قدوس كساب زبل بجزاير أب نعمل بمنفس قدوس ونعمل كساب زبل أب جوباء نكيا زتدنجي نجر هايمانوتي إذا منهم زي استحاخل زي نسعر وي زي نم حيشوي مزت تحيز جن عفت محبرة سبز العال زنبرة بمنافق أنون كم كفتة الرأي زنور حدا نجارات أبناء بيتكسيان حد النتوون مكفال كم زخيل مردع كبلاشو زخيل زنبرون عسرا نايك أنو ناسرعات سريعهم يوم عسرا أنو ناتك أنينو أمنتاي أو جبائي نكيا
ካብቲ ሸውዓተ ነገረ ሃይማኖት ጎና ጎኒ 20 ዝኾኑ አንቀጻት ከዓ ተደንጊጎም እዮም ካብዚኦም ሰለስተ ነገራት ተነኣሰ ኸልዕል ምዝኻር ዝኣክል ሓደ ናይ ቤተክርስቲያን ውሽጣዊ ስርዓት ታይ ክመስል ከም ዘሎ ካብ ጉባኤ ኒቅያ ጀሚሩ ዝነበረ እዚ ማለት ታይ ማለት ኣቀዲሙ ኣይነበረን ማለት ግን ኣይኮነን ስርዓት ኣይነበራን ማለት ኣይኮነን ክሳብ 400 ክፍለ ዘመንስ ቤተክርስቲያን ናይ ኣፈጻጽማ ስርዓት ኣይነበራን ማለት ኣይኮነን ግን ዝረአዩ ኣፈላላያት ስለ ዝነበሩ ዝለዓሉ ሕቶታት ስለ ዝነበሩ መልክዕ ክሕዝ ዝተገበረ ከዓ በዚ ግዜ እዩ ማለት ያ መበል 400 ክፍለ ዘመን ወይ 500 ክሳብ 500 ክፍለ ዘመን ማለት እዩ ስለዚ ናይ ውሽጢ ናይ ቤተክርስቲያን አገልግሎት ታይ ክመስል ከም ዘሎ ብቀኖና መልክዕ ዝተቀመጠልና ማለት እዩ ጉባኤ እዚ ካላይ አከባበራ ፋሲካ ታይ ክመስል ኣሎ ዓብይ ናይ ውዝግብ ወይ ከዓ ናይ ክርክር ኩነታት ፈጢሩ ስለ ዝነበረ ናይ ፋሲካ አከባበራ ስለዚ ፋሲካ ብምንታይ ክኽበር ኣሎ ከመይ ክኽበር ኣሎ መዓዝ ክኽበር ኣሎ ንኣብነት ትንሳኤ ካብ ሰንበት ከይወፅእ ትንሳኤና ናይ ህይወት ትንሳኤ መድን ዓለም ኢየሱስ ክርስቶስ ምስ ክርስቶስ ንትስእ ምእንታን ምስ ክርስቶስ ተቀቢርና ብጥምቀት ምስ ክርስቶስ ኢና ንትስእ እዚ ናይ ወንጌል ቃል እዩ እዚ ድሕነትና ዝፍጸመሉ መንገዲ ከዓ ብኸመይ ክፍጸም ከሎ ኣበው ስርዓት ሰሪዖም ነጊሮምና ኣለዉ ማለት እዩ ስርዓት ቤተክርስቲያን ትኹረቶም ነይሩ ክንብል ከለና እውን ካብ ዝተላዕልና ኢና ንኣብነት ከም ዝበልኩ ትንሳኤ ካብ ሰንበት ከይወፅእ ሕዚ ካብ ሰንበት ወፃይ ትንሳኤ አይነ خبرن እዚ ስርዓት እዚ ክህልየና በብዓመቱ ዝተፈላለየ አከባብራ ክህልየና ብምኽንያት ከዓ ብመንፈሳዊ ምኽንያት ገይሮም ከምዚ ዓይነት ስርዓታት እናሰርዑልና መጽዮም ካለ ዓብይ ነገር ምዝተታሕዙ ተቀነነ ቀኖናት ኣይ ሓንቲ ቤተክርስቲያን መናብርት ኣለው እዞም መናብርት እዚኦም ሰቢኾም ናብ ቤተክርስቲያን ሓድነት ዘምጽዎም አካላት ኣለው ሰባት ኣለው ናብ ድሕነት ዘምጽዎም እዞም ሰባት እዚኦም ተጸዋዕነቶም ነታ አምሂራ ናብ ክርስቶስ ሓድነት ዘምጽኣቶም መንበር ክኾነሎ ታይ ማለት እዩ ሕዚ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኣላ ኮፕቲክ ቤተክርስቲያን ኣላ አሜሪካ ከይዳ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን አምሂራ ዘጥመቀቶም ተጸዋዕነቶም ንመኒ ማለት እዩ ስርዓቶም ንመኒ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ናይ ኮፕቲክ ከይኾኒ ንምንታይ ከምቲ ኣብ ቆሮንቶስ ሰጋጢሙ ዝነበረ ኣነ ናይ ጳውሎስ ኣነ ናይ አጵሎስ ኣነ ናይ ከይፋ ኣነ ናይ ክርስቶስ ዝብል ኣፈላላይ ከይፍጸም እንታን ኣባልነትኩም ነታ አምሂራ ናብ ክርስቶስ ሓድነት ዘምጽአትኩም መንበር ትኹን ናይ ቤተክርስቲያን ሓድነት ክሕሉ ይከለው ማለት እዩ ዝርው ከይኾን ናይ ኮፕቲክ ቤተክርስቲያን ዘጥመቀቶም ኣይ ኣነ ተጸዋዕነተይ ናብ አርሜኒዩ ናብ ኢትዮጵያዩ ናብ ኤርትራዩ ዓይነት ስምዒት ከይህልሞ ኣፈላላይት ከይመጹ ምንታን ተጸዋዕነትኩም ወይ ሓድነትኩም ሕብረትኩም ናፍታ ኣጥሚቃ ናብ ክርስቶስ ዘምጻትኩም መንበር ይኹን እዚ ስርዓት ዝውን ዝተሰርዐ ኣብ ኒቅያ ጉባኤ እዩ ስለዚ ሓደ ናይ ኣበው ትኹረት ዝነበረ እንታይ ማለት እዩ ስርዓት ቤተክርስቲያን ኣብ ምስራዕ ካላይ ዕቅበተ እምነት ወይ ከዓ ናይ ቤተክርስቲያን ዝጽውዕሉ ኣበው ሓደ ካብ ዝጽውዕሉን ዋና ስራሖም ኢና ነልዕሎ ዕቅበተ እምነት ብፍላይ ኣብ መፈለምታ ኣማእታ ዓመታት ዝለዓሉ ዝነበሩ ገና ብዙሕ ናይ ክርስትና ኣስተምህሮ ዘይጸረየሎም ብዙሓት ስለ ዝነበሩ ነገር ሃይማኖታዊ ኣስተምህሮ ግልጽ ዘይሆነሎም ብዙሓት ስለ ዘይነበሩ ብብዙሕ መንገዲ እውን ተታሒዞም ዝነበሩ ኣካላት ስለ ዝነበሩ ምስ እዚኦም ብዝነበረ ኩነታት ዓበይቲ ሕቶታት ሞኽዓ ብመጠን እውን ብዙሓት ዝኾኑ ሕቶታት ይለዓሉ ነይሮም እዮም ንኣብነት ኢአማንያን ነይሮም ካብዞም ኢአማንያን ዝመጽእ ነዛ ኦርቶዶክሳዊት ቤተክርስቲያን ዝመጽእ ሕቶታት ነይሮም ካብ ፈላስፋታት ዝመጹ ሕቶታት ኣለው ካብ ዝሓሊፉ ከዓ ካብ ኣይሁዳውያን ወይ ከዓ ናይ ኣይሁድ ባህሊ ካብ ዝናፍቆም ኣካላት እውን ዓበይቲ ፈተናታትን ሕቶታትን ይለዓሉ ነይሮም ኣብ ዘመን ዓበብ በዚ ዝተለዓለ ከዓ ኣህዛብውን ኣህዛባዊ ባህሊ ሒዞም ናይ ባዕሎም ናብ ክርስትና መጽኦም እውን ናይ ባዕሎም ንፋቄ ይፈጥሩ ነይሮም ንምንታይ ኣህዛባዊ ባህሊ ጻዓኖም ስለ ዝነበረ ኣይሁድውን ክርስትና ተቀቢልና ኢና ኢሎም ግን ከዓ ኣይሁዳዊ ባህሊ ጻዓኖም ስለ ዝነበረ በቲ ኣይሁዳዊ ባህሎም እውን ሒዞም ስለ ዝመጹ በዚ ተላዒሎም ናብ ምንፍቅና ዝኣተዩውን ነይሮም ፍልጠት ዋና ማእኸሎም ዝገበሩ ፈላስፋታት ኢና ዝብሉ ከዓ ግን ከዓ ናብ ክርስትና ዝመጹ እዚኦም እውን ናብ ክርስትና ዝመጹን ዘይመጹን ናብ ክርስትና ክመጹ ከሎ ከዓ እቲ ፍልስፍናዊ ኣተሓሳስቦም ይጽዓኖም ስለ ዝነበረ ፍልስፍናን ነገር ሃይማኖትን ከዳቅሉ ይጽዕሩ ስለ ዝነበሩ ፍልስፍናን ነገር ሃይማኖትን ከዳቅሉ ከለው ከዓ ናብ ምንፍቅና ስለ ዝወስዶም
عبيت فتناتات بيت كريستيان نيرو سلازي نزيهم ما أخذ زجبرة نا إقبة أمنت سرح مالتي نا إقبة أمنت سرح ناو تندل نيرة ناي جنوستيكس خلينا نتكلمنا جنوستيكس بحال عبينا من قصاص نيرو أفتي ناي مجمع أماتك في الزمانات مالتي سلازي زيهم وانا مسرتهم زجبروا فلتاتي دحنت بفلتاتي ويكع لوجيك ويكع أمكنيو وي ريزن زبلو عبي ناي فلتات ما أخلهم غيرهم سلازنبرو سو بزحات حماقات نجارات اللو بزحات صبقات نجارات خعلو سلازي ناي صبقات نجارات أملاخ نوينو إيو ناي حماقات نجارات أملاخ خع نوينو تي تفلتات زبلو زنبرو نجار يصعانهم سلازنبرو مالتي كم زعينت نجارات سلازنبرو أو زقعات مؤمن عبي موزقاب يقاط مسلز نبر عبزي تدريهم عبينا إقبة أمنت صراحتي حادث تخرطهم ينيرو مالتي حادث تخرطهم ينيرو نجار هيمانوت نجار قدسان ويكع نجار السب كم تقدم لنا زلعلنا يو عب سبعوي من النتون نعملت زمزولكم جنوستيكس كله استفدت كله قصص بحال كله ناي سب سجا كي ترفه رخصيو زبل استمروا نيرو ناي سب سجا كي ترفه كل قص بحال نجار زبله كله رخصيو زبل سلز نورم إذا ناي سب مننت سبعوي مننت سب مالت انتاي مخانو عذو أبراريهم جليسهم نتهم زي آمنوا أصنعهم نتهم زي آمنوا خا عرديهم نا حفرة بيت كريستيان كم توصل لزنبورهم أمنت عبيي سرح سرحهم يوم زوم منافق أن نبلهم بالتفل عليه من قد اليوم سينا العنا نيرنا جنوستيك صلوا أريوساويان نيرهم ناي ولد أملاخ الناس زي يقبلوا ويك أحد يوم لا تسبات مدن عالم يسوع كريستوس عبد أمك يوردانوس كتمك كله منفس قدوس حدير وزخبر أمبر أمرخ يخون نزبلوا مالتي زخبر الأمبر أبراهام يخون ناي منفس قدوس محداري مالتي هدرز بحال ناي منفقنا ويكع ناي بيتكسان استمر زي يخون حيزهم زموصو هدرز بحال موسى إن مقدن يسنيرهم عم نجار منفس قدوس إن نستروس نيرهم عم نجار مريم كم زعينة زنبر عبيته وزقبات اللي على سلز نور عاوزيهم عاديهم حا نايقبة من السرح تزصرح سلز خونو نجار أبو مردة مالت حدا نايقبة من السرح بمنتاي كننقساقس كم زلنا خمي غير خمز حله نردع كالاي شعو تلعلم زنور حتوتات اب زمننا ون سلازلعالو ناتلعلون سلازخونو ابو تايلوم مرسيبوم تايلوم اقبته امنه زفصملو منغدي انتاي نيرو زبل كنردع انتان ناي ابو تخرز زخونه اقبته امنت مردا مسرتاوي نغري سلازي حدا عبي تخرتهم زنبره ازي ناي اقبته امنتيو مالتي سالساي ناي مصحف ترجمي مصحف كم تزتبهاله علينا نيرنا وانا نجار هايمانوتاي نجار مصحف قدس الله اب 10 مصحف تلو ግን اب 10 مصحف تزلو اب قدس مصحف زلو كله بلكع سلا زيردኦ مصحفت كترجملهم حدا كالاي نجار مصحف قدس تتصحفلو بالتفلالي منجد ون خم نريو بالتفلالي ቋንቋ بالتفلالي ባህሊ بالتفلالي عجلالص ايو سلازي እዚ خዓ نامنت ابز زلو محبرسب بابرايست تصحافه مصحف نا ابرايست ባህለሎ ና ابرايست ባዕሉ ቋንቋ ኣሎ عجلالص ኣሎ ሽዑ ዝነበረ ፖለቲካዊ ጽዕንቶሎ እንታይ ይመስል ነይሩ ክብራራ ስለዘሎ ብኡልክዕ ስለዝተጻሓፉ እሱ ክብራራልና ምእንታን ናይ ቅዱሳን አበው እንብሎም ዋና ትኩረቶም ዝነበረ መጽሐፍቲ አምትርጓሚ መጽሐፍቲ أم ترجم حدا أمنت خنال علينا نامنت أنا مينو سبها لناي من فكرنا من قصص نيرو نزي ملس ذهب حق بس يوانس أفورك عبي مصحف صحيح له من الوقت بإنجليزية on the incomprehensibility of the nature of God المصحف اللو ناي بس يوانس أفورك نا أم حرينات قرنيا قال مترجم ورقص أني أخونكم سلازي أبز زهاو مرسي حدا خنا العلنا تايلوم مصحف تترجموهم زبل نخن الرداي تخرطهم أم مصحف غيرهم نيرهم مصحف ناي قبسان مصحفتي أم ترجمون عبية تخرط غيرهم نيرهم خنا بنقول أن تايلوم ترجمهم كابزل علوم نعمل الزمان من يوم زبنا يمنافقان حدا زل علو النور نعمل كريستوس نعلى عذر كالعلو كاللوسي صلوت غيرو تقال بقال يسكع عنتو العلو أبو سلسمع كاني أمسكنك الله إلوي سلسألي الله مالتي أن حرص اللي يخينو حدا أبو يبل الله أبو يبل زلو سلسمع كاني أمسكنك الله إلوي نعال عزر زلعلو تاي مالتي صلوت غير الله سلازي نعوم
بقدم إلى كم زل هو نايو علم reasoning ويخع مخنياتاوي logic زبلوه سلازلهم سو عبويلو زتصلي بأنصارو خا صولت ودو زسمع እዚኦም ክልቲኦም ሳሜ ገይሮም ሓደ እዮም ትውልና ዝብል ሕቶ ልዒሎም ነይሮም ሎጂካሊ ትሪኦ ተለኻ ትክክል ዝመስል ማለት እዩ አቦይሉ ዝጽሊ ኣሎ በአንጻሩ ከዓ ናይ ወደይ ጸሎት ዝሰምዕ ከዓ አበሎ አብን ወልድን ከመይ ገይሩም ማዕረት ገብርዎም ዝብል ዓቢ ምንቅስቃስ ይገብሩ ነይሮም ኣብ ዘመነ ዮሐንስ አፈወርቅ ማለት እዩ አፍቲ ዝነበረሉ ዘመን ዝነበረ ዓቢ ኣብ ምእመናን ዓቢ ምውዝጋብ ፈጥሩ ዝነበረ ማለት እዩ ስለዚህ ታይማሊ ናይኒ አሪዮስ ክሕደት ኮይ ዘምጽሎ አብን ወልድንስ ማዕረክ ሆነ ይخلوني بخال አገላልጻ ዮሐንስ አፈወርቅ ታይሊ ዝመለሰሎም መጽሐፍ በከመይና ክንርድኦ ዘለና ከም ምሳሌ ናብ ጸኒሕና ክንርኦም ኢና ዝርዝር ኣብ ቅበተ እምነት ዝሰርሕዎም ናይ ሓደ አበው ከም ምሳሌ ወይ ኣብነት ገይርና ክንርኢና ግን ኣብዚ አትሮጓግማ ክንብል ከለና ንምርአይ ዝኣክሊ ስለዚህ ታይሉ መልሱሎም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ከዓ ናይ ቅዱስ ጴጥሮስ ጽላሎቱ ከይተረፈ ድውያን ይፍውስ ነይሩ ስለዚህ በትናታቶም ምክንያታዊ አገላልጻ በምክንያት ክገልጾም ከሎ እሞንስኻትኩም ከደዓ ናይ ደቀ መዛሙርቱ ጽላል ናይ ኢየሱስ ክርስቶስ ማለት ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ ደቀ መዛሙርቱ ጽላሎት ሙታን ዘድሕን ድውያን ዝፍውስ እቲ አምላኾም ከዓ ናይ ኢየሱስ ክርስቶስ ከዓ ጸሎት ዘድልዩኹም ደኹም ተብልና ዘለኹም ከመይ ገይሩ ይጣዓም ናይ ደቀ መዛሙርቱ ኮ ይትረፍ ክጽልዩ ጽላሎቶም ድውያን ይፍውሰሎ ጽላሎት ናይ ቅዱስ ጴጥሮስ ጽላሎት ሲ ፈውስ ስለዝህብ ክፍውሰሎም ክሐልፍ ከሎም እንኳን ማዓት ድውያን ይምጹ ነይሮም ይዝብል ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ንረኽቦይ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ዛምጽኡ ናቱ ደቀ መዛሙርት ይትረፍሞ ጸሎት ክገብሩ ጽላሎቶም ድውያን ዝፍውስ ዝነበረ ሙታን ዘልዕል ዝነበረ አጽመሙ ሙታን ዘልዕል ይትረፍዶ ህሉ ዝኾነ አካላዊ ሰብነት ዘሎ ጽላሎቶምን አጽመሙን ይፍውስ ነይሩ ናይ ደቀ መዛሙርቱ ጽላሎት ብዘይ ጸሎት ሙታን ዘድሕን ድውያን ዝፍውስ ክርስቶስ ከዓ ድኹም ገይርኩም ጸሎት ዘድልዮ ኢልኩም ከመይ ገይርኩም ተሓስቡ ስለዚህ ንዘምጽዎ ምክንያት በምክንያታዊ ግን ካብ መጽሐፍ ቅዱስ ተደሪኹ ማለት እንታይ ደኣ ጸልዩ ክንብል ከለና እንታይ ማለትና ኢዳ ኢሉ ከዓ ይብራህረሎም ንምንታይ ኢዳ ዝጸለየ ንምንታይ ዝጸለየ ሰለስተ ዘልዓለን ካፍተን ዘልዓለን ብዙሓት እተን ሰለስተ ወይ ኣርባዕተ ኸልዕል ምስቲ ዘለና ግዜ ከምዚ ይዝብል ንምንታይ ዳ ጸለየ ክበሃል ከሎ ሓደ ክርስቶስ ምትሃት ዘይኾነስ ኣማናዊ ምዃኑ ክገልጸሎም ቅድሚ ዓለም ካብ ባህርያዊ አቡኡ ካብ አብ ዝተወለደ ድህረ ዓለም ከዓ ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወለደ ምዃኑ ከረድእ ምእንታን እምበር ምትሃታዊ ክንብል ከለና ታይ ማለት እዩ ሽዑ ምትሃታዊ ኢሎም ዝኣምኑውን ስለዝነበሩ ማለት እዩ ከም እንማኒ ሰዓብቱን ክርስቶስ ምትሃታዊ እዩ ኢሎም ዝኣምኑ ስለዝነበሩ ምትሃታዊ ማለት ማለት አማናዊ ዘይኾነ ማለት እዩ አማናዊ ዘይኾነ ብርግጽ ህሉ ዘይኾነ ማለት እዩ እዚ ሁሉ ዝኾን ዘሎ ብክርስቶስ ዝኾን ዘሎ ብምትሃት እዩ ባዕሉ ምትሃት እዩ ኢሎም ዝኣምኑ ከማኒን ናዩ ሰዓብትን እውን ስለዝነበሩ ስለዚህ ክርስቶስ ከዓ እዚ ስለዝፈልጥ አቀዲሙ ታይ ይገብረሎ እዚ ምክንያቱም እዚ ዓጽዮምሎ አነ አማናዊ ቅድመ ዓለም ካብ አብ ባህሪ ዝተወለድኹ ድህረ ዓለም ከዓ ዘያቦ ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወለድኹ አነ ክርስቶስ እየ ስለዚህ አማናዊነቱ ይረጋግጸሎም ኣሎ ማለት እዩ አማናዊነቱ ይነግሮምሎ ስዒቦም ዝመጹ ከሓቲ ከም ንማኒን ሰዓብቱም ዝበሉ አካላት ምትሃቲ ንዝብልዎ ነገር ፍሩሽ ይገብረሎም ኣሎ ወይ ትክክል ዘይምዃኑ ይረግጸልና ኣሎ ስለዚህ ምትሃታዊ ዘይኾነ አማናዊ ምዃኑ ዝጠሚ ዝደክም ከምዚ ዓይነት ባህሪ ዘሎ ናይ ሰብ ስጋ ዝተዋሃደ ምዃኑ ከረግጸሎም ዝሓዝን ዝሕጎስ ባህሪ ዘሎ ናይ ሰብ ስጋ ዝተዋሃደ ምዃኑ ክገልጸሎም حزنو يزغلص እንዲያውም ከም ዝበኸይ ይዝገልጸልና ናይ አልዓዛር ከልዕለ ከሎ ከም ዝበኸይ ንምንታይ ንሱ አማናዊ ስጋ ሰብ ዝተዋሃደ እዩ አማናዊ ስጋ ሰብ ክንብል ከለና ታይ ማለት እዩ حزن ዝስማዕምዑ ባህሪ ሰብ ዝተዋሃደ ስለዝኾነ حزن ዝስማዕምዑ ባህሪ ሰብ ዝተዋሃደ ስለዝኾነ ሓጎስ ዝስማዑ ባህሪ ሰብ ዝተዋሃደ ስለዝኾነ ድኻም ዝስማዕምዑ ባህሪ ሰብ ዝተዋሃደ ምዃኑ ጻምእ ዝስማዕምዑ ባህሪ ሰብ ዝተዋሃደ ምዃኑ ከረግጸሎም ስለዝደለየ አቦይ ስለዝሰማዕኸኒ ይመስግነካ ኢሉ ጸልዩ እምበር ከም ዝትልወሲ ጸሎት ስለዝደለየ ይኾነ ጸሎት ተዘድልዮ ነይሩማ ናይ ደቀ መዛሙርቱ ጽላሎትሲ ብዘይካ ጸሎት ኣይምፈወሰን ነይሩ እዩ ካልኣይ
ናይ ሽዑ ዝነበሩ ሰማዕቱ ገና ነቲ ዘምህሮም ነገር ብቁዕ ፍልጠትን ግንዛበን ስለ ዘይነበሮም ንድኻሞም ሽፋን ክህብ ማለት ድኹማት ስለ ዝኾኑ ብዙሕ ዝለዓል ነገር ኣሎ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ከምዚ ኢልዎም ነይሩ ኣቦኻትኩም አብርሃም ከይተወለደስ ኣነ ነይረ ምስ በሎም እዚ ንዕኦም ነቲ ሽዑ ዝነበሮም ርድኢት ሽዑ ዝነበሮም ኣተሓሳስባ ብጣዕሚ ከቢድ ስለ ዝነበረ ገና 50 ዓመት እኳ ዘይመልእካስ ኣቦኹም አብርሃም ቅድሚ ምንባሩ ኣነ ነይረ ከመይ ጌርካ ትብለና እዚ ከቢድ ይንዕኦም ምክንያቱም ንአብርሃም ዘለዎም ቦታ ፍሉጥ እዩ ንሶም ከዓ ማእኸሎም ዝመላለስ ዘሎ ክርስቶስ መን ምዃኑ ብልኩዕ ኣይተረድኡን ስለዚ ኣቦኹም አብርሃም ቅድሚ ምንባሩ ኣነ ነይረ ክብሎም ከሎ ከቢድ እንዲያውም እምኒ አልዒሎም ነይሮም ይዝባል እንታይ ክገብሩ እምኒ አልዒሎም እንታይ ክገብርዎ ነይሮም بأمن خوقعو بأمن كهارمو يوم تدال لمنتاي نعم خبيديو سلازي كابز خمس عينت نجارات سلازنا برا سمعتو جنا دخمان سلازخونو نعم خبل بتحتنا صلوت غيرو أبوي سلاز سمع خاني مسكنا كابلا يزبل كدسوان سافور مستتحيزو أب يوحنا سونجيل ونا لو يترف زوم كلهم أمنتي أب على أزار كله زنوار يترف نسوم دك أمازا مرتوكا يوحنا سونجيل معرف شو دشت تستقلت الله سلا قربان ويكع ناي كريستوس سجان دم سلم مجاب نات سجاي زي بلع دمي زي ستة ناي زي العالم هو تبلون مسولهم دجاجي مو محتوى نيرهم دجاجي من صحة أمان يبلوكم الله سجاي زي بلع دمي زي ستة انتي يبلون زي العالم هو تبلون أزين نتهم قالوا سمعتي بزح رحق كوني خلي ندك أمازا مرت كي قرأ نتهم حواريات زي كي قرأ جن حواريات هون نزي سمعهم أقرم رمو يزبل أقرم رمو تاي مالتي أقرم رمو دك أمازا مرتون تتقرأت أرو مالتي إذا كم يلو كوني خل كم يجيرنا إنا سجى أخن بلع كم يجيرنا إنا دم خن ستي إلهم تتقرأت أرو ناي مودات حنت كالعل إذا مالت نحزي ناي مودات هاي ولا اللمبر كده سواء سافور كده سفح زي العلو حدا أكل زي مخانو خجلس اللهم سلاز دلي كردو نزخولو خات هاي نقرم اللو مالتي حدا أكل مالت سلستنا زلو مخانو خبر اللهم سلاز دلي عبلو منفس كده سلو ولد اللو ناي دحنت زفلس أملنا دحنت خان هاي من فقادي ناي عاب ناي ولد ناي منفس قدس فقادي مكنياتهم فقادهم حنت سلازخونت سلازي فقاد خايو فقاد خايو لمولو نمنتاي ابز خا እግዚአብሔር ሓደ ገጽ ኢሉ ዝብሉ خا ተጠራጠርቲ ወይ ከሓት ስለዝነበሩ ከምዛ ዓይነት እምነት ዘለዎምን አካላት ስለዝነበሩ ነዚኦም እውን መልስ ኮን ምእንታን فقاد እዩ ወይ فقادኻ እዩ إلو كنجرم مأنتان هذا أكل طرح الله إلنا كي نتطرطر كندي أكلات اللو إنا نملن إحنا ثلاثة أكلات بسم بجبر بأكل ثلاثة إلنا إنا نأمن بسم بجبر بأكل بفقاد بسلطان بملكوتاوي بحري بزيهم حدا سلازي فقادهم ناي فقاد ناي ولد فقاد ناي منفس قدس فقاد مخانو كرج صلهم سلازدلي وي كامنهم سلازدلي وي كسبكم سلازدلي كمرهم سلازدلي تايبلو مولو يصللو نابعب يصللو ابويلو يصللو ስለዚህ ዝኻ ቲ ሓደ ዓብይ ምኽንያት እዩ እዚ ማለት ከምኒ ሳባልዮሳውያን ዝበሃሉ ሓደ ገጽ ዝብሉ ስለዝነበሩ ሙስውን ተታሒዙ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ኣብ እዩ حزين تاخوين استجلسه إيسوس كريستوس تباهيل استجلسه صاني حون منفس كريستوس تباهيل زجلس أب أوريت أب تباهيل استجلسه حزين ولد تباهيلو ما أخلنا زلوا كريستوس تباهله دحر منفس كريستوس هون زمز نسوي حدا قصيو كال إيلن زبلو كمني سوالي سويان سلزنا ورو حدا أكل حدا قص زبلو سلزنا ورو نزي أمون كامهرم سلز دلي كسر اللي خيلو اللو مالتي سلزي كم زعينة عملالسا إذا زمت أخونا منتاي أبو ويزم أبوتاتنا نبلوم نجار بيتكسان زمهرنا زنابرلو زجلسولنا بزم ملكع مسحفتي ترجم لنا مالتي حزي ترجمنا يكدسان أبو خنر كلنا بتخكل مسحف كدس كنردع كنجنزب يحجزنا مالتي ناب كال حنتي خوس خمو أبزلن قداي خد كابزم دك أمازامور توزنابرو زلعل حتى نيرو تايزبل
ናይ ደቂ ዘብዴዎስ ዝሓተተ ውሕቶ ነይሩ ኣደኦም ከም ኣወንጌል ኣደኦም ዝብለሎ ባዕሎም ከም ዝሓተተ እውን ዝገልጽ ኣሎ እንተኾነ ግን ሕቶ ነይሩዎም እንታይ ዝብል ሓደና ብየማን ሓደና ከዓ ኣብ ንግስና ኻስ ሓደና ብየማን ሓደና ብጸጋም እንታይ ገበረና ኣቕምጠና ዝብል ነይሩ መድህን ዓለም ኢየሱስ ክርስቶስ ነዚ ክምልሶምሎም ከሎ እዚ ናተይ ኣይኮነን ዝብል ቃል ኣሎ እዚ ኣብ የማን ኣብ ናይ ምቕማጥ ናተይ ኣይኮነን ናይ መንዳ ናይ ኣብ ታይ ክብል ከሎ እዩ ይብለና ቅዱስ ዮሐንስ አፈወርቅ እዚ ዝበሎም መሰረታዊ ነገር መንግስተ ሰማያት ሙራስን ዘይሙራስን ናተይ ከይኾነስ ናይ መንዳ ናይ ባዕልኹም እዩ ታይ ኮን ከሎ ሰናይ ስራሕ ክትሰርሑ ከለኹም አሚንኹም በእምነት ኮይንኹም ሰናይ ስራሕ ሰሪሕኹም መንግስት ናይ ሙራስ ናይ ባዕልኹም እዩ አየለን ኢልኹም ካብዚ ፍቃድ ወፂኹም ከዓ መንግስተ ሰማያት ዘይሙራስ ናይ ባዕልኹም እዩ ስለዚህ አነ ዝህበኩም አይሆነን መን ዝህበኩም ዳ እምነትኹምን ግብርኹምን ዝህበኩም እዩ አነ ዝህበኩም አይኮነን ንኻሎትውን ማለቲ መን ዝህበኩም ዳ እትነብርዎ መነባብሮ ትመላለስሉ መንፈሳዊ ምልልስ እዩ ኣብ መንግስተ ሰማያት ከውርሰኩም ወይ ዘይከውርሰኩም ዝኽእል ናተይ አይኮነ ማለት እዚ እዩ ኢሎም መንፈስ ቅዱስ ብዝገለጸሎምን መልክዕ ይገልጹልና ማለት እዩ ስለዚህ ነዚ ኢና አበው ትኹረት ገይሮም ሰርሕሎም ኢልና ዞም ሰለስተ ዓበይት ነገራት ዘልዕልና ብዙሓት ነገራት ምድህሳሲካል ግን ምስቲ ዘለና ግዜ ማለት እዩ ሓደ ታይ ነይሩ ናይ መጀመርያ ኣብ ስርዓት ቤተ ክርስቲያን ትካላይ እቅበተ እምነት ዋና ስራሕም ዝነበረ ከዓ እቅበተ እምነት ቤተ ክርስቲያን ምሕላይ ካብ መናፍቃን ምሕላይ ማንም ከየስሕተኩም ተጠንቀቁ ብዘበሎ አምላኻዊ ቃል መሰረት ማንም ከየስሕቶ ንምእመናም ከየስሕቶም ንባዕሎምን ከየስሕቱ እቅበተ እምነት ኣብ ምስራሕ ሳልሳይን ዓብይ ነገር ከዓ መጽሐፍቲ ኣብ ምትርጓም ኣድሂቦም ከም ሰርሑ ስለንፈልጥ ዝኻና ዓና ዓብይ ጠቀሜታ ስለዘለዎ እዚ ምርዳእ ኣድላይ እዩ ነዚ ኢና ነገር ኣበውን ንከታተል ማለት እዩ ዘምህረና ኣምላኽና መድሓንና ኢየሱስ ክርስቶስ ተኸበረን ተመስገነን ይኹን አሜን